مبارک قاضی صاحب ایک غزلے کہ من آئی کتاب ءَ وانگا اتاں، منا یاد اتک ہما شپ کہ ما کلری ءَ نشتگ اتیں، ہور رچگا ات و مبارک قاضی وتی ہمے غزل ءَ دپگال کنگا ات، آئی ءِ وشگٹی ءَ گوشگا ات۔ باریں چونیں کیفے آئی ءِ سرا تالان ات کہ آئی ءَ اے شعر مئے دیما دپگال کت۔ من اتاں، ظفر اکبر ءَ، قادر جتہ و آئی ءِ کوہنیں ہمراہ و سنگت ساوڑ ات۔ و شما دیست کت کنے کہ اسکرین ءَ من شمارا پیش دارگاں کہ ہما شپا کہ قاضی صاحب ہمے شعر ءَ دپگال کنگا ات۔ من اے شعر ءَ سرجمی ءَ پدا واناں، بلے یک برے ما قاضی صاحب ءَ گوشداریں کہ آئی ءَ اے شعر چون دپگال کتگ ات۔ بدے آپ گوں دل ءِ ہوناں، ودار مہر ءِ کشار انت۔ بر بہ پرمائے، واہ۔ ودار مہر ءِ کشار انت۔ بر بہ پرمائے، تئی ہمسفر کہ جت نوں اے غزل ءَ شما وت دلگوش بکنے کہ ایشی تہا قاضی صاحب چی گوشتا۔ بہ بیت من جند ءِ گسا در پہ در بہ پرمائے، تئی ہمسفر کہ جتائیں سفر بہ پرمائے۔ غم ءِ نیال ءَ بدے آپ گوں دل ءِ ہوناں۔ غم ءِ نیال ءَ بدے آپ گوں دل ءِ ہوناں، ودار مہر ءِ کشار انت بر بہ پرمائے۔ بہ بیت ہشت ءِ زہیراں ادارکے پد و پیش، اے دل نہ منی ہزاراں ہنر بہ پرمائے۔ من صدقاں اے گناہگاریں دل میاریگیں، بزور ہپت برا آس و چر بہ پرمائے۔ دلارا چیزکے روچ انت کہ پاک برگشتا، نزوری وت وتی گپا ستر بہ پرمائے۔ نباشدیں اے زمانگ ہزار پندل زانت، کہ ہم تپاک بہ بنت سنگ و سر بہ پرمائے۔ اے گنگدام گوزنت ماہ و سال ہاموش انت۔ اے گنگدام گوزنت ماہ و سال ہاموش انت۔ ترا ہدائے سر انت دو ہبر بہ پرمائے۔ ہیال ءِ مرکبا قاضی تو ہر کجا کہ برے۔ ہیال ءِ مرکبا قاضی تو ہر کجا کہ برے، نہ سارت و گرم لداں ہشک و تر بہ پرمائے۔ من سارت و گرم لداں ہشک و تر بہ پرمائے۔ بہ بیت من جند ءِ گسا در پہ در بہ پرمائے۔ تئی ہمسفر کہ جتائیں سفر بہ پرمائے۔ History maker Balochi.